کتاب عمل. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات علیہ وعلا آبائی فی حاضر سات و فی کل سات من سات اللیل و النہار بریم و حافظم و قائدم و ناصرم و دلیلم عینہ حتی تسکنہو و زکتوان و تمتیہو فیہا طویلہ. یا رب محمد و آل محمد و عجل فرجم و آل محمد. یا مولاتی یا فاطمہ تو غیسینی. یا مولاتی یا فاطمہ تو غیسینی. یا مولاتی یا فاطمہ تو غیسینی. بے حق یاسین والقرآن الحکیم بے حق طواہا والقرآن العظیم. یا من یقدر علی حوائج السائلین. یا من یعلم یا منفس عن المکروبین. یا مفرج عن المغمومین. یا رحم الشیخ الکبیر. یا رازق الطفل الصغیر. یا من لا یحتاج الی التفسیر. صلی علی محمد و آل محمد. لی خمسۃ بے حق مظلوم. پاک رحمان اللہ جڑے حاضر بیٹھے نے انہاں دے گناہ معاف کر الہی آمین سارے آپ کی کرو. پورا دن پوری رات مشلے تک کھلو کے گزار دے بھی ہے. آخر وچ دعا نہ ہونگی ونے خالق تے ارشاد ہوندا میرے فرشتے ہو اندیا ساریاں عبادتاں دے منہ تے مار دیو اس میں دے کول منگا ہی کچھ نہیں. پاک رحمان اللہ واسطہ محمد تے محمد دی پاک عظمت دے جڑے بے اولاد ہیں انہاں دیاں جھولیاں آباد فرما. اس سین دی جڑی جھولی دا واسطے میرا اللہ جڑی سین ہر نماز دے بعد دعا منگیا میرے اللہ ہر ماہ نو حق کے کم از کم اپنے پتر نو دو سال دو پلاوے میں تے چھ مہینے ہی نہ پلا سکا میرے اللہ. اس سین دی جڑی جھولی دا واسطے جنہاں دی جھولیاں خالی انہاں دی جھولیاں بعد عطا فرما. پاک رحمان اللہ جڑے بے گناہ کہہ دین صدقے اس قیدی دا جڑا 14 سال تک دی حالت وچ کھڑ کے قید نہیں پیندا رہیا اس قیدی دی قید واسطہ میرا اللہ جڑے بے گناہ قید ہیں انہاں قیداں تو رہا عطا فرما. پاک رحمان اللہ پاکستان دے اعلی افسر او بنا جڑے بتول دی دھی جو جان بتا رکھتے ہیں. اللہم صلی اللہ محمد و آل آل محمد. شان دے ملک سلوات پڑھو. بیٹھے ہوتے سلوات جی کی پڑھتے پہ سلوات سارے مل کے پڑھتے ہیں. سب تو پہلے گزارش یہ ہے ذاکر ملک امیر حسین جعفری صاحب دا میں چھوٹا جا ادنا جا شاگرد ہوں تے جناب کو لوں دعاما لینی ہیں تے جناب کو میں سبق سنا ہوں. تھوڑی تھوڑی توجہ کرے سو ماں حسین دی راضی ہو سی تھوڑا تھوڑا میرے نال نیاز حسین بولنا ہے. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام مشکل کشا. صلوات با آواز بلند سارے بزرگوں. بھائی جان صلوات کا پڑھنا ایک ایسی عبادت ہے جڑی تساں سنا کریں دے بلکہ حوران جنت ملائک پڑھ دن سلوات. اللہ ہی لالچ تو پاک ہستی اللہ دا ایمان آلیو اے درود میں بھی پڑھ داں تے تساں بھی پڑھو. اللہ نو لالچ بھائی جان کوئی نہیں سپر پاور ان اللہ. اللہ دا میں تا لالچ ہے کوئی نہ انہاں 5, 12, 14 تے میں بھی درود پڑھنا تے تساں بھی ایمان آلیو درود پڑھو. اللہ دا میں لالچ کوئی نہیں. آج کل تا ہر بندے نو لالچ ہے نمازاں روزے حج زکاتاں بندے پڑھ دین ماز خاطر جنت دا لالچ ہے. ہر بندہ چاہندا نے جنت جنت سارے بندے چاہدے. اللہ دا میں تا لالچ ہے کوئی نہ 5, 12, 14 تے میں درود اس واسطے پڑھدا نیاز حسین پوری توجہ. میں انہاں 5, 12, 14 تے درود اس واسطے پڑھدا کہ میں مخفی ہم میں کو ظاہر کیتا انہاں پورا زور لگا کے. اللہ فرماتا ہے کہ میں مخفی ہم میں کو ظاہر کیتا انہاں پورا زور لگا کے میرے مقصد کو انہاں رنگ لایا سر موت دبار اٹھا کے. اللہ فرماتا ہے 14 بھیجن دنیا تے
ਤਤਹੀਰ ਦਾ ਤਾਜ ਪਵਾ ਕੇ ਤਾਈ ਮੋਹਸਿਨ ਘਰ ਦਾ ਨਾਂ ਚਾਹੁੰਦਾ ਸਲਵਾਤ ਦੇ ਨਾਲ ਮਿਲਾ ਕੇ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਇੱਕ ਰੁਬਾਈ ਜਨਾਬ ਨੂੰ ਹੋਰ ਸੁਣਾ ਦੇਵਾਂ। ਦਿਖਾਵੇ ਦੇ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਨਾ ਭੱਜ ਭੱਜ ਬੜ ਮਸੀਤਾਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਆਪਣਾ ਤੂੰ ਮਨ ਧੋ ਲੈ ਜੇ ਰੰਗ ਲੱਗਦੇ ਨੀ ਨੀਤਾਂ ਨੂੰ ਉਹ ਕਰੇ ਸ਼ਿਕਵੇ ਅਲੀ ਦੇ ਤੂੰ ਅਲੀ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਇਥੋਂ ਸੁਣੀਜ ਬਹਿੰਦੇ ਹਨ ਕੋਈ ਸਿੰਘ ਹੁੰਦੇ ਨੇ ਪਲੀਤਾਂ ਨੂੰ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜ੍ਹ ਦਿੰਦਾ ਸਲਵਾਤ ਜਾਂ ਨਾਰਾ ਉਹ ਬੰਦਾ ਜੱਗ ਕੇ ਪੜ੍ਹੇ ਉਹ ਬੰਦਾ ਨਾਰਾ ਜੱਗ ਕੇ ਮਾਰੇ ਜਿਸ ਨੂੰ ਆਪਣੇ ਪੀਰ ਤੇ ਆਪਣੇ ਪੇਸ਼ਵਾ ਤੇ ਸ਼ੱਕ ਹੋਵੇ ਸਨ ਪੱਕ ਕੇ। ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜ੍ਹ ਖੇਤੋ ਜੋ ਮੈਂ ਨੌਕਰੀ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵਾਂ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا ਬਾਬਾ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੀ
میں علی ابن ابی طالب او جوانا جڑا زمینا نالو آسمانا دے رستے بے تر جانا کم ظرف لوگاں تے سوال کرنے شروع کیتے کم ظرف جوان کہا کہ پوچھا یا علی اے دسا او مڈی پگڑی دے پیچ کتنے سبحان اللہ نان تے لتا وی پٹڑے تے کنڈا وی کہا کہ پوچھا یا علی اے دسا او مے کھاونا کے اج رات سرکار فرمایا کھیر جی میں کھا دی جی میں کھوائی گئی گلاں پان سارے نوں یاد ہے اوکھیاں یا سوکھیاں کھا دی اس باویں جڑے رنگ دی کھا دی کہیا کہ پوچھا یا علی اے دسا اونڈے کیڑی شے دے دیے بچے کیڑی شے دے دیے کہنا تامیر مسکرا کے فرمیندن جنہ دے کن ظاہر او بچے جنہ دے کن غیب اونڈے سرکار علی علیہ السلام دے غلام نام سمتے مارے علی نال وڈا پیارے علی دا وڈا حبدار اے بسم اللہ زندگی ہوئے تواڈی میرے خدا دی قسم تھکان دور ہو گئی تھوڑا تھوڑا دوریا دے پے ماں حسین دی توں دنیا دا کوئی کام نہ کرے یا علی اے دساو جناب میں سمتے مار غلام سرکار علی علیہ السلام دا جدا فرصت ملیا غلام دی دکان تے بہ ونجنا جناب علی علیہ السلام کھجورا فروخت کرے نا ایک بوزے علی دا بھن ہویا سامنے آیا پھوٹا دی رم چال کے نا سامنے آیا ادا یا علی من کھجور چاہی دے سرکار مسکرا کے فرمائیں دے اے نرخ نامہ سامنے لگو یا نرخ نامہ پڑھ لے تے کھجور اپنے انصاف نال تول لے بنگیا لو انصاف تواڈے کول منگنا جڑا ملعون کھوٹا دی رم چاہی بدو ہوئے اپنے انصاف نال کھجور تولے تولی پوری ہو سو دسو بول کے گویڑی بندے بیٹھے ہو اپنے انصاف نال کھجور تول لے میں تاک سان اسو اپنے انصاف نال جول بھر لیا جولی بھر لے آدھا رو سلونی سلونی دے دعوے کرے دعوے آج تن پتہ ہی نہیں لگا میں کھوٹا درم دے کے کھجور لے آنا رستے لے ٹر جانا دل دے چرادہ بڑھایا جو ہے کھجور جا کے ملا چکھا تو صحیح کھاما تو صحیح بچے زیادہ نہ ہو سکتا میڈے واسطے نہ بچے ارادہ بڑا رکھ یہ کھجور دے دانے آنے جھولی دے وی تڑ پار پایا ہے ایک بہن جب مخاطب ہو کیا دن یاد رکھو اچھیڑے دانے کوئے لائن موہ ایک پاوے ہو باہر تناوے جو لائن من جاوے علی حق کے مطمئن نا بلا با حسین مطمئن کھلوتا کھجور دے دانے آپ پاس ایک تکرا دائیں بول کیا دن یاد رکھو جڑے دانے کمے لائن موہ اچ پاوے او بائے تاوے جو اے لائن من جاوے علی حق کے دردان دائے گھر آیا ارادہ بڑھایا جو ایک دانا چاہ کے موہ اچ پاوا ایک دانا چاہ کے موہ اچ پایا جو میں چکھا نہیں ٹک تو میں جبڑیا دے درمیان پھاس گئی ہیٹھ لاسا ہیٹھا اتلا اتا جھوکا فنا دیا قبلہ و کعبہ بولے کہ آل محمد بابا سید ناصر حسین شاہ مانگو آل علی بسم اللہ دے ختم دا ثواب ہوئے یقیناً ہن بھی جنتی مولے کہ آل محمد نے ایک گل کی تھی آپ کو جناب دی نظر کر دے ماں آو سائیں بسم اللہ زندگی ہو ایک سارے بندے مل کے صلوات پڑھو قبلہ و کعبہ مولے کے آل محمد پر میں دیو دیان کے اے گٹک نہیں پھسی اے گٹک نہیں پھسی جڑا ایٹ نسا ایٹھا ہے اترا ہوتا ہے بلکہ میں تاہی یہاں دارانا ہے دار قرار دا کڑی اللہ چڑ گیا اے گٹک نہیں پھسی ہے دار قرار دا کڑی اللہ چڑ گیا گھر دے چایا ہوم منسٹر صاحبہ پوچھا کن گیا میں بہت سکتا نہیں اشارے تو کم لگ اشارے تو کم لگ ہے بہت سکتا نہیں آتی تری فیزیکلی مجبوری کا ہی نہیں تری جماندرو تو گنگا ہے نہیں تری کوئی فیزیکلی مجبوری تا ہے کوئی نہ بجڑا تو گنگا ہے میرے نال علام ہے تری شریک حیات ہاں تری زال ہاں تری بیوی ہاں ہوم منسٹر صاحبہ پوچھا کن گیا میں بلیندہ نہیں اس ویلے اس دی بیوی انہیں موٹے جھت رکھ کے چجوڑ کے جڑی گل کی تھی وہ گل جناب نو سنا ہونا چاہنا بیوی آدھی سے کیوں جب دیا مورا لگ گئی یعنی میرا کرتا ہے عجاب شال ازمیش علی دی
गया है बदबख्तादा। सारे बंदे बोलो अजमेश अली दी करन गया है बदबख्तादा। ये जुबान खाली करने मत पड़ाइए, इस तरह बोलना चाहिए जी में आयाती हुई भला हुई जमल है कई गल जाकर ना करनी चाहिए। बीवी आदि क्यों चुप दिया दुश्मनी करे पीर अली नाल लानत दा सोच के दसो जनानिया को वड्डा हथियार केड़ा होंदा चमचा आदा बोला तो ता जे आए निकले ता बोले संतां बोलन दा बल त मैंने बड़ा आंदा पर आए जड़ा मेरे मेरीयां रगां च ए निकले त ता बोला एते कोल चमचा आईस बढ़िया ओदा दितियां दाणा कोई ना निकलया भाई अगा लगवानी है जबाया निकला एक पास त बनना अस बढ़िया ओदा दितियां दाणा कोई ना निकलया दाणे जड़ी गल कीती दाणा दा ये बोल के बैठे या बोल खजूर दा दाना बिन इजन रली दे बाहर न जाना इंदे हालक च बैठे आदा रसूल दे मिलदा आमारत हैदर है इमन कर तू मन वाणा ताइये जिक्र अली ना करसी इंदे अंदरों बाहर नहीं हजार बार याद चिट्टियां वाला ना तकायनात रसूल ही याद कीता मैं हजार क्यों एक नारा जनाब अमीर अलैहि सलाम दा सुनाओ हुसैन बादशाह तो नमस्ता रखे दाना दाने बोल के वेखे मुंह खोल के वेखे बिया बोल खजूर दा दाना बिन इज़्ज़त अली दे बाहर न जाना इंदे हलक च बैठे सारे बंदे बोलो इंदे हलक च बैठे अगर तवज्जो होए इजाजत दी होए तो मैं जनाब ने दो शेर मुसद्दस से सुना सुन हुसैन दी अजमत पे सलावत सारे मिलकर पढ़ो आ
بچ کر بلاد تھی نقصان نقصان سہدا کرے بلا نقصان مفت گیا میں قرآن کی قسم لگا کچھ نہیں تو محمد علی حق لگتے پہلے تو
ਵੀ ਤੁਰੀਆਂ ਬੀਬੀ ਬੱਚਿਆਂ ਦੇ ਮੁਖਾਤੇ ਬੋ ਕੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਕਿਉਂ ਵਧ ਗਈ ਹੈ ਭੀੜ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਵੋ ਮੈਂ ਕੁਆਦਤ ਪੁੱਤਰ ਦਸਾਏ ਓ ਕਿਆ ਮੈਂ ਕਨੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਕਟਾਣੇ ਮਹਿਮਾਨ ਕਦੀ ਨਹੀਂ ਆਏ ਤੇ ਬੱਚੇ ਦੇ ਮੁਖਾਂ ਤੇ ਬੋ ਕੇ ਗੱਲ ਕੀਤੀ ਬੀਬੀਆਂ ਦੀ ਅੱਖ ਖੋਲ ਕੁਰਾਨ ਓ ਮਸਾਹਿਬ ਦਾ ਸੁਣ ਮਾਲ ਜੜੀ ਦੀ ਗੱਲ ਓ ਜਿਨਾ ਪੱਥਰਾਂ ਦੀ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਓ ਜਿਨਾ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਰਸਾਤ ਦੇ ਵਿੱਚ ਗਏ ਨਿਖੜ ਮਾਵਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਤੂੰ ਬਚੜਾ ਭੈਣ ਭੈਣ ਸੰਭਾਲੇ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਅੱਖਾਂ ਖੋਲ ਕੇ ਸਾਰੇ ਸਰਬੱਤ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਤੁਸਾਂ ਜੀ ਜੋ ਹਮੇਸ਼ਾ ਜਿੰਦੇ ਰਹੋ ਸੁਣ ਮਾਲ ਜੜੀ ਦੀ ਗੱਲ ਓਲਨਾ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਰਸਾਤ ਦੇ ਵਿੱਚ ਗਏ ਨਿਖੜ ਮਾਵਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਤੂੰ ਬਾਲੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਸਜਾਦ ਸਕੀਨਾਂ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਓ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਭੀੜ ਵਿਚਾਲੇ ਓਲੇ ਮਸਲਾ ਹੈ ਸਾਡੀ ਆਇਓ ਗੈਰਤ ਦਾ ਜੁੱਠੀ ਬਚੜਾ ਭੈਣੇ ਭੈਣ ਸੰਭਾਲੇ ਇਬਾਦਤ ਦਾ ਦੂਸਰਾ ਹਿੱਸਾ ਮੁਕੰਮਲ ਕਰਨ ਦੀ ਖਾਤਰ ਇਹ ਤਾਂ ਜੋ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕਸੀਦਾ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਵੋ ਬੰਦਾ ਦੋ ਜਹਾਂ ਕੀ ਬਲਾਓਂ ਸੇ ਦੂਰ ਹੈ ਵੋ ਬੰਦਾ ਦੋ ਜਹਾਂ ਕੀ ਬਲਾਓਂ ਸੇ ਦੂਰ ਹੈ ਕਿ ਜਿਸ ਕੇ ਦਿਲ ਮੇਂ ਉਨਕੀ ਮੁਹੱਬਤ ਕਾ ਨੂਰ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਕੇ ਨਾਰੇ ਸੇ ਜਲਤਾ ਹੈ ਜਿਸ ਕਾ ਦਿਲ ਕੁਛ ਔਰ ਹੋ ਨਾ ਹੋ ਵੋ ਹਰਾਮੀ ਜ਼ਰੂਰ ਹੈ ਦੂਰ ਹੈ ਕਿ ਜਿਸ ਕੇ ਦਿਲ ਮੇਂ ਉਨਕੀ ਮੁਹੱਬਤ ਕਾ ਨੂਰ ਹੈ ਓ ਮੌਲਾ ਅਲੀ ਕੇ ਨਾਰੇ ਸੇ ਜਲਤਾ ਹੈ ਜਿਸ ਕਾ ਦਿਲ ਕੁਛ ਔਰ ਹੋ ਨਾ ਹੋ ਵੋ ਹਰਾਮੀ ਜ਼ਰੂਰ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਾ ਚਾਹਣ ਨਾਲ ਭਾਈ ਜਾਨ
اللہ دے مخاطب ہو کے آدم پالنے والا میں 40 دن دعویٰ کیتا ہوں
40 रोज गुजर गया दिन बाकी बच गया एक मडिया फौजन लड़ लड़ टूट मोयन कहन ची तक नहीं आई बंदा जंग च लड़े तो काय जरेट तांदी है कहन ची तक नहीं आया हुन मेनू दस मैं किवें करा इशारे कुदरत तो है मेरा प्यारा महबूब मेरा प्यारा महबूब घबरा नहीं परेशान ना हो अगर तेरे को कई बार पता नहीं होया घबरा नहीं हुन मैं तेनु सदमा सदे बिरानु बिराते आवे नहीं ऐसे रावत सवार होएं जय रावत पिछले कदम मदीने अगले खैबर सत्तर या बहत्तर कदम चल के कायनात दे रसूल बिराद आप लहाया जै मिले आप लहाया गल्लक के नबी मिले गल्लक के नबी मिले जेड़े बंदे चुप की थी बैठे ना आधा इंतजाम दे गल्लक के नबी मिले भाई जान गल्लक के नबी मिले बाबा जी गल्लक के उनानु मिली दाए जिना दे नाल पोजीशन वल्दी मिलती हो हां पूरी तवज्जो बोले दे रास बात करें दे रास गल्लक के बाबा जी उनानु मिली दाए जिना दे नाल पोजीशन वल्दी मिलती होए सरकार अली अलैहि सलाम फरमांदे ने या रसूल अल्लाह मैनु दसो तो सही ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਫੌਜੀਆਂ ਨੇ ਨਾ ਜੰਗ ਕੀਤੀ ਕਿਵੇਂ ਉਹ ਮੇਰੇ ਕਹਿਨਾਤ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਚਲੇ ਮੇਰੇ ਬਾਰੀ ਚ ਪੈ ਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਆਖੇ ਮੈਂ ਆਵਾਂ ਮਤ ਮੇਰੇ ਫੌਜੀ ਨਾਲ ਅੰਦਰ ਬਗਲੇ ਨ ਕਰ ਸਮਝ ਗਏ ਹੋ ਕੁਰਾਨ ਅਜ਼ਾਦ ਆ ਬੈਠੇ ਨਾਲ ਅੰਦਰ ਬਗਲੇ ਨ ਕਰ ਕੇ ਜੁੱਤੀਆਂ ਕੱਛਾਂ ਚ ਪਾ ਕੇ ਨਸ ਵੰਦੇ ਭਜ ਵੰਦੇ ਜਦਾਂ ਮੇਰੇ ਬਾਰੀ ਚ ਬੈ ਕੇ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਆਦਾ ਸਭ ਕਾ ਰੂਟੀਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਆਖਰ ਜੋ ਮੈਂ ਆਵਾਂ ਕਹਿਨਾਤ ਰਸੂਲ ਦਾ ਵੀਰ ਆਈ ਦੇ ਕੇ ਆ ਦਿਨੋ ਕਮਲੀ ਮਾਂ ਦਾ ਬੱਚਾ ਤੇਡੇ ਆਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਮੈਂ ਜੋ ਆ ਗਿਆ ਤੇਡੇ ਆਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਮੈਂ ਜੋ ਆ ਗਿਆ ਦੇ ਕੇ ਆ ਦਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਜਵਾਨ ਦੀ ਤਾਕਤ ਰੱਖਣਾ ਸਾਰੇ ਫੌਜੀ ਮੜੇ ਲੋਕ ਤੂੰ ਡਰ ਕੇ ਨਸ ਗਏ ਭੱਜ ਗਏ ਤੂੰ ਡਰਿਆ ਨਹੀਂ ਤੂੰ ਨਸਿਆ ਨਹੀਂ ਤੂੰ ਭੱਜਿਆ ਨਹੀਂ ਜੇ ਸਰਕਾਰ ਅਲੀ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਵਜੂਦ ਚ ਖੂਨ ਨੇ ਜੋਸ਼ ਮਾਰਿਆ ਦੇਖ ਕੇ ਅਦਨੋ ਕਮਲੀ ਮਾਂ ਦਾ ਬੱਚਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅਸਾਂ ਡਰਨ ਵਾਲੇ ਨਹੀਂ ਡਰਾਉਣ ਵਾਲੇ ਅਸਾਂ ਭੱਜਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਭਜਾਉਣ ਵਾਲੇ ਅਸਾਂ ਨੱਸਣ ਵਾਲੇ ਅਸਾਂ ਨੱਸਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਨਸਾਵਣ ਵਾਲਿਆ ਸਖਾਵਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਕਮਾਵਣ ਵਾਲਿਆ ਸਰਕਾਰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਉਹ ਜਨਾਬ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਕਿਵੇਂ ਬਾਈ ਫੌਜੀ ਉਹਨੇ ਤਾਲੀ ਲਾਈਆਂ ਬੜੀਆਂ ਦੌੜਾਂ ਨੇ ਸੋਚਿਆ ਹੈ
پے الجھن گئی رب جانے سید کون ہے خدا دی قسم ہے نہ دو لفظاں اگر ذہن جا دیتے ہوئے بستر تے ویرو پے تے میں غریب دے حق تے دعا کر چھوڑی بسم اللہ میں تنا کراں بابا بہو سوچیا ہے پے الجھن گئی رب جانے سید کون ہے جے عرش مریم دے واسطے ہن مت ہیٹ کھجا دے میں نہ پوری ہو گئی دیاں دے پردے سلامت ہوں بہو سوچیا ہے پے الجھن گئی رب جانے سید کون ہے جے عرش مریم دے واسطے ہن مت ہیٹ کھجا دے جے سوار ہن مہر رسالت تے ہائے ہائے جے سوار ہن مہر رسالت تے بات نوک سنان تے کون آنے جے مالک ہن تا تحیر دے بات شام زندہ آنے میں تا نو کرا بسم اللہ میں بابا نو کرا بہو سوچیا ہے پے الجھن گئی رب جانے سید کون آنے جے عرش مریم دے وستے ہن مرد ہیٹ کھجا دے کون آنے جے سوار ہن مہر رسالت تے بات نوک سنام تے کون ہے جے مالک ہن تطہیر دے بات شام زندان اچ کون ہے بڑا تے میرا بار ماں امام پردہ ہے غیبت اچ رہ کے رات بیٹھا رہندا ہے من قران دی قسم ہے پانی نہیں خون بیٹھا رہندا ہے آدھا بیٹھا ہے مالک ہٹا پر دے بیج میں دنیا تے میں لوکاں کو لوان کے پوچھا تو صحیح ہے کمال تے دی دا قصور کے بھائی جان دے دو دا قسم قیامت تائیں نہیں بھولنے معاشرت تائیں نہیں بھولنے قبر تائیں نہیں بھولنے ماں دا دربار بننا دھی دا بازار بابا میں تو نہ کراں بہت سوچیا ہے پے الجھن گئی رب جانے سید کون ہے جے عرش مریم دے واسطے ہن مت ہیٹ کھجا دے کون جے سوار ہن مہر رسالت تے مت نوک سنان تے کون آ جے مالک ہن تطہیر دے بعد شام زندان اچ کون بسم اللہ بسم اللہ میں نو کرا ای داوانا دی آفرین جی سال اچ کتنی ای داوانا تو مسلمان اپنے عزیز و اقارب رنگ رنگ دے تحفے تحائے پیش کریں دے تو میں دسنا ایو کو جے جو مسلمان سیدان کیڑے تحفے دے آدھا پیا ہر لید تے ہر کوئی او کچھ لوں ایک عید نہیں راس ساکوں تے ہر عید تے تو پھر لاشا دے دتے امت نے لاشاں دے دتے
ਤੇ ਸਲਾਮਤ ਹੋਏ ਸੈਣ ਦਾ ਰੂਹ ਆ ਵੀ ਰਾਏ ਅਰੇ ਮਕਾਨ ਝੱਲਣ ਵਾਸਤੇ ਆਦਾ ਪਿਆ ਹਰ ਜੀ ਦਿੱਤੇ ਹਰ ਕੋਈ ਓ ਖੁਸ਼ਾਂ ਦੇ ਹੋ ਕਈ ਨਹੀਂ ਰਾਤ ਅਸਾ ਕੋ ਹਰ ਜੀ ਦਿੱਤੇ ਤੋਪੇ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਦਿੱਤੇ ਉਮਤ ਆਜੇ ਰੁਕਿਆ ਦੇ ਰਹੇ ਅਕਲਾ ਦਿੰਦੇ ਅਕਲਾ ਦਿੰਦੇ ਬਾਪੂ ਆਦਨ ਮਾਵਿਆ ਮਾਵਿਆ ਦੇਖਿਆ ਕਮੀ ਨਾ ਮਰਿੰਦਾ ਏ ਕਮੀ ਨਾ ਜਲ ਤਮਚ ਮਰਿੰਦਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਸ਼ਦਾ ਦਿਆ ਦੇਨ ਇੱਥਾਂ ਨਮਾ ਇੱਥੇ ਸਨਮਾ